diyaarama aad dadka meesha joogay markay noo dagaal dhacay waad inaba Soomaalida deegaanka dawlad iyo shacab iyo maxay iyo muhaafid iyo mucaarid kurti dagaal Itoobiya Soomaaliya u dhaxay inuu dhaco dibkeeda aan aragnay moogta waasaas diyaarama kasi jeeda Soomaaliya ku riday hadaba laga yaa horta waxa noqon la dhig waad salaam garan wax la u dhufanayna waxa weeye annaga Itoobiya waxa noo haysta dalkan dhul lagu dagaalamo oo Soomaaliya markii la dagaalamayo la isla sii jiiro la isla soo jiiro la isla sii jiiro la isla soo jiiro bayna naga dhigtarta waa saas danta ay naga leedahay saddexda boynti ee qodob ay naga leedahay iyo midikaaya waa Itoobiya maadaama ay danta naga leedahay laba dibi meesha isku darta maxaa ku burbura hawski yaa burburaya marka dadka naga shanta sano nabad helay marabna marka xabad jin lagu ridayo xataa jin soo jin ma jintu lagu ridayo inay deegaanka naga dhacdo marka Soomaali iska daa jintu lagu ridayo deegaanka naga dhacayso war wadanku ma keli ma Soomaali keligeed ma laba kala noqotay Yemen baa laba ahayd way soo tagtay Jarmal baa laba ahaa way soo tagay midowga iyo Soofiyeetiga dhanba jin iyo jaar ahaa war wadan kasta maxaa meel ku qoray haddu mar kale go'o inuu isku noqon karin inuu waqooyi conference ku noqon karin waxa weeyaan oo kaliya shanta oday ee SNM ee fayraska aaminsan ee axmar ba Soomaaliga xiga leh iyo macal abwaaniintooda wada carab kala intii laga qabto in la laayo haddii la wada Soomaaliyeed dadka Soomaalidu haddii uu xun yahay oo sharkiisa iyo khayrkiisa sharku u bato in dunida la dhaafiyo maslaxa ku soo dhawow Royal oo guryaha naasan ugu imow reerkana la kaalay adaa u riyaaqiye waa raas qabow Royal reer lagu dhaqo ruuxdu ay ku dagi ruun hooyada iyo raaxa gabadhaada riyadoodi weeyaan halka lagu hodme hooy laga helaa iyadoo heer sareeyso ragna soo hanaashay waa Royal shirkadda dhismaha ee Royal Modern Homes waxa ay dabaqyo mataanaha Twin Towers ka dhiseysa xaafadda Backlands ee magaalada Nairobi guryahan waxa ay leeyihiin qolal waasac ah garoon weyn oo carruurtu ay ku ciyaarto masaajidkii gymkii supermarketkii goobtii dabaasha dugsiyadii quraanka iyo madarsadii bakinada gawaarida waxaa sidoo kale guryaha Royal ku xeeran xarumaha waxbarashada iyo caafimaadka waxaa cajiib ah in qofkii guri gadanaya aysan jirin percentage ama qiimo gaar ah oo lagu xirayo balse uu iska bixinayo wixii uu awoodo waxay faahfaahin intaas dheer kala xiriir nambarada hashada ka muuqda assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu kulan wanaagsan daawadayaal ku soo dhawaada barnaamijkan waa si toos ah uga daawanaysaan RR TV iyo Karamor TV barnaamijka qaybtan aad u eebaha wadu loo galado inta uu socdo waxa aan ku eegi doonaa isbeddelka ku yimid xiriirkii u dhexeeyay Soomaaliland iyo Djibouti Muuse oo aad moodid inuu bedelay hoggaamiyaha maamulka ICC Cabdiqaadir Firdhiye oo isagu safar ku tagay magaalada Djibouti iyo xarunta dalka Djibouti iyo halkaasi ruuxyaab uu ka qabtay aan eegi doonaa Ethiopia oo iyaduna sidoo kale xiriir wanaagsan la lahaan jirta Djibouti ayaa moodaa inay ka carootay safarka ee hoggaamiyaha ICC iyo khilaafka soo gala dhexgalay maamulka Soomaaliland iyo Djibouti abiina ma kala ayo ka buskiciye arimahaas ay naga doonaad bay baa wadalo ogolaado jeer isbeddel ku yimaaday arimahi deegaanada ama dalalka dariska ah waxa la joogay saaxiibka Cabdiraxmaan Afakaado oo barnaamijkan la socday isaga wax ka weydin doona inta uu socod bay baa wadalo ogolaado ma soo dhawo wanda way waata maxay siyaasadda hay inkasta oo markii hore la yiri saaxiib joogtaa ilaahay dan joogtaa ilaahay saaxiib joogtaa malo hadda waxaan mudaa inay si kale isu bedeshay waxaan eegaynaa bal Djibouti iyo Soomaaliland ma la haa waxaan ka hadalnay arintii way sii cuslaatay oo hoggaamiyaha SSC baa lagu cusumay Djibouti bal inta ka waran say wax yahay Djibouti waa wadan yar oo aad u yar oo dad yar oo caalamka oo dhan degan yahay oo khayraad yar oo wax khayraad ah oo cir iyo dhul ka yimaada oo aan dekedda iyo badda ahayn oo leedahay aynan jirin waa wadan uu ka weyn yahay gobol kasta oo Soomaali state qoraxay ka weyn dalka dhan qoraxay ka weyn hey qoraxay ma taqaanaa intee tahay kilometer ha meer lahaa ma buutri maam hey garbo ee ka soo rogmata hey oo deegaanka bartankiisa dadka daawaya dadba garbo fahmiina dee fahmiya ruuxa fahmiya ma shaawaya kode hey aan garbo fahmiin hey garbo ka soo rogmay hey ama geer go'a waxay tagi dalad weyn baar mago hey dalad weyn akaad hey
حقنا وحي مري يقولوا لي أو في فيرك تهذا وات حقنا وحي مري شلابو إلى كركاس أو يدنا حق بري قد بجد حقنا دنا نكتة ذا كسر رمني حقنا برقد نكتة ذا كسر رمني ودنك أنت عليك ستحجر بجود صلى الله عليه ستحجر قول قرعة صلى الله عليه شلابو كل كذا كوي تكمل الشلاب والعربية طبعا مدل خدنا إسماعيل وهاي سا شلابو كوي تكمل الشلاب تكمل الشلاب كوي حطينا إسلاك كين شلابو بكوينا وما يشتغل لونه يعني بس ما عندنا قوانيا قريا لا تكين أي سواء كرد أي تكمل يك تكانك حقوي شلاب وات حكوا سوحكته جرت هنا ابن جعله وات تجمع في ده طلع عضه وجرت بتقطع تقولي قوي أنا وانجيب أكمل أو قبل كهر وات لا بقول لك ما تعرف لا بقول لك المتر سبوري قوي بكم أنت لمن وان وان مري لك هاي حكوا ده جبوتي ده أنت على إيجا بوبك وانا كسياسة ضا أدوق إلى مكان وات هل بالحوينة إسكت شو بحيلة شو كرو كرفتا كفلا يا ربنا كرو كرفتا بساقة هايستا ودمه العالم كان سر كريم بسود أجد تجيه كابتن لحود تجيه مريكانكي كابتن لحود تجيه تشاينهي كابتن لحود تجيه روشكي كابتن لحود تجيه جيني تشان فرنسيسي ها وحاروق إس إثيوبيا أونلف بعدين عكده جنين إريتريا سير لايان وياهن دم تاضم بينك تحرك وياهن يسون لايان وحاسو دم مركل سكون ترتر إري جيبوتي وحي أركتاي مال اون هدي ايتوبيا بط فجوره كجلس اني نولاني جيبوتي ها هي 20 كيلومتر قودك جيبوتي و كدوب او بط امرك يهشو او في البريه في البحر دي ايوا في البحر والبحر كوكا يهشو ايتوبيا جيبوتي كوب دم لا قدر سمها يورها نقصت بحرها marka dadka ka dhaxweeyay halkaas dadka ka dhaxweeyay hey marmuso ka da marmuso ka da marmuso ka da kari weyn hey waxay ku aastay marka meel oo siyaba waxay ku nugu maxay si ka nugu basas hashi ay ku leeshin Ethiopia ina aad ka goysataa jabuuti hey maxay saas marka jabaday class hey meeshan la iibinayna waxa la ciisa iyo kalbursi what kalbursi samaran soo skuumid maxay السي اسم الرمال وات وجبوت نوادادي وجبوت نوادادك وات لبدي باب ساجيل ويل مرك موس ها هي موس هو قاعد حلل ان قران جو هي الدوله ود كو طلبان واساس الى الدوله كو قاعد انا وش استتيل شعب كوارك واساس قبل ما يكون واقع بلا حمينا قرسنا ما كان ورو سافر سومال ود الله تك حاله واساس حمينا قرسنا قبل ما يكون واقع بلا موسى أبو إسماعيل أو قال قال بلايو حسنا إن مركب وحبا أخا خير حبا الله وضي عاي سانيك وحبا سيبين إن إسماعيل وات يعني أنا إصلاح وأساس وباش وحبا كما قال سنة إصلاح وات نوكا يقول بيرسا سي إسماعيل ساو حمور أبي إنما إصلاح وأساس إلا إسماعيل كحبا وريقي وقلي ستيتي وريقي نجري أقا أقا نكبر إسماعيل وقف أو وحوس سميي وحو يالاي نينكي غوج عاد كا قبصدي موسى فردي سوشن بريجو سوشن تشربك بازاز او ولي بل يولي اسماعيل با هوب اي سهند اي عيدا بسيني عيدا مدى جيبوتي با كا دغالميو موسى او هيلنا يلا لها يو هاير ويار وات سي ولي مدحوينه الصومالي او تغي اللهم موسى اللهم موسى نينكي وات كو دح باشال بالي جيبوتي ساتون تخيا وات موسى انت ولي جيتي كبر حتى بحيو ولو يديو مونن شيرين دتك ماشي تجي بيش كسوتي ادرز عز يا طيب فرني حزمي وحول واحد واحد تعرض على يويا قول ادوي يا لاقف تعال يا صومالي لو بو فيه واد الله وحي تعرضوا اي مو بالي كابتن تعرضوا موسى كارون في مغارغار وا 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 على فرا ادوي شوري نمكي انت بس اللي قمت دين نحتويدا لكي وات والله ما موسى رجع اسبا الله ديسي
مالك هستا لقي تكذيب لقي تكذيب لقي وحلاقي سو جائزة سيجي إيقات تحفيز إيقات بلقي وات أو إسنا لقي سو جائزة سيجي بصي وحلاقي كده ما لوب بحي وحلاقي لوب بحي اي وحالة لصوصي مي بوتلان أو يدو مودي سيين إليه ده يخاتمو يسومان لانو مودي سيين إليه ده يالا لصوصي منتي كار لصو قندي واساس وصحافيات بصوص عري خيرني اي تولي ده بيولي مامولا صحيح بدا نهاي ولا لحظة يدرس كنا سومال لاني بتلان يورج ذا بريا بتلان وبشيء كذا سومال لاني بتلان وات هاي نكشة قيان مني ماذا يود يجيرك يا محي لا والله ده ونص النهاية بله واسس شو تي ترى ده صنقور مر بينه ذي اللي لا يوي هاي نقطة اللي لا يوي حسي لين واسس هاي من برتاس عن ما من واضح بنا واسس نيكي فردي أحمركو سود ويا موسى وعبادي وات ولا يتوبي قرط حقنا قرط حقنا قرط فرك فرك وحكس تصمي وحلا يصمي وجنوه شوف هذا لسوق يعني كي أنا يقول في إن عبيب إن عبيب مو تجويتي مع الباسبور مع الباسبور كي ولودي دنا بلسي هدا ها ماشى محاك عمر موسى على قالنا قرية بس برضه جودي بقول جاي موت موسى أنا على قالنا قرية ما بحاول وريش بحني معناه هو كيسي مركي أي جودي يو سمال أسكوف يعني إنسى بس بقول ودي تجري موسى ودي ليه حضر موسى كذا ضيع أبي موسى كذا ما كذا ضيع هذا طبعا أبي مين تبي أنا هسيه موسى على قال يا إن أبي من ولا سينا يا فشو اسم بدش شيء واسم بدش هاي سين بود ينسي أنا هم بنات وات تقالك أنت كميك هانين وات أنت كميك هانين حمد الدولة الصومالية إني دي بيربح ذي وإيش إسكافير سنسو دور كني مركز جوتي جلس ليلي بقى نين كان موسى أدو خواست كعجت لي جوتي وطلي أو كسر علم أجي هسي أرمى قدرنك هسا أرمى دمين قدرنا بدو بحياة قدرت هسا أرمى دو وأجر وكيل جبرد بحية إسماعيل وكيل إسكو حملي بدحوي حسن إيو إسقى إيو جوتي إسماعيل بدين بلا عينك حسن مركي بدأ وقضي كلا دنتين هي اسماعيل وكحي وات واي كلا دنتين وات مركا ان الريزم كي وموسى لاغي داروديزم بكحي ونكي فرديا وماشا كرست فرديا مركا ان بالي دارود ميشا تشوبي سو ميدل بديغان كي كاتيميت كو خصيا يو خو جيري خطبه ده خو دي قبيل كا انا شيغو والتعارف وي واحد اسكو اقونسناينا سومالي اسمك كلي حكتو سومالي قبيل با بروبري قبيل كا انا نو اي كو راكسن استعمال مو انا كخينا نو استعمال واحد مني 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 احفر بدل نو عاص واحد يو كشكي وصل لفت مخلو صلاه مرك مال قالك كو ما كان أبي أحمد وعد الحكومة مرن جبوتي اسمه موسى وعار ما دام دام عيسى جبوتي أي هورستاك هورستاكتي موسى أي قيل جلسي وحكست أي دبات جلسي أنتو وعار إن جبوتي و و و و روب يلا ملا دوك تعال اللواي يبقى عصري حسم يمرك كم هو ريج كراء تنتعكو قصبة يساء و كم طالنا ردي توب يوردن وحيا لجبوتي وات إنه كوريج لكن وأوقف بطأور يتسني واساس ورمقاعد هذا صاحي ورمقاعد ما كان كفران إن إنما يلا هي موت واساس هذا حتى ودني ما كنا تشيلني إنما يلا هي واساس برتي مكبود وات بوت السودان بوت السودان يتك موس أبي أبي وجن عليه بلى نروح حكومة راي مرتين جبوتي خرط عالم لجواي وات وعي قاعدي يوم حكونا يفرح وكل فرح قاعدو مرك اسماعيل هذا موسى ما يسيء هذا معي بدا أنا قرأ هذا تحوي هذا صنك كطلب موسى رالي جرين الله شقين أرجو استعمالي كورنيلو هاي وكا وات كورنيلوي السودان بكدري حق مري ملك لو بنا مجلس الوقت إريتري السودان أنت هل عايز مون تريني هذا وجد كيس وموسى واسماعيل كحمي اسماعيل كحمي وي هاي دكت بوراتني أنت حكم كيري يا مك يا سؤال يا وتركس الله يا لا وتركس الله وقصك إيه وجهورير كه ها أبي اسمه بد جرب جبنية إنه قصك شو بموين بيكم شو عاد كيسه بد وعطاك كيس عادية لكن سفرك وحلوش يا إله دوره إله هجسيه ما هجسيه والله سؤال سكوي سعر عط سير الله جاهل أي كل دارني وجبوتي أنا يجبوتي هذا مسهل وي وي نينك اللي ده هذا أبي مصر مجلي كرو كينيا مجلي كرو أوسكو مفيدنا سومالي هذا الكيدا إريتريا مجلي كرو جيبوتي هذا الكيدا سومالي لا وطالقة دوري سودان بس أو بناري
هذا أنت النهضة هذا بس صح الحراي مد جمني سوا كين مد جمني سنة هذا أقوى معلن تلو تجيه لها معلن كار إذا مد السودان وحي كقبصة بين توبيا أنت أس أطول أرض البريرة أقولك قامد ذكر بحكيته مد السودان وحي كده على سلوك سعشته روكي توبيا است روكي توبيا كقبصة أحمر هذا قبل كذا الفقاش لو ريكت واد روكي مركن نوع صح أبيه يو محنكم هاي السودان وبرتاكل تاجر يو حد ناس إسماعيل وروح مايا درادة يو سلاسة صوري دكتور ربي سراكيش افتح البرنامج ها سراكيش عيدا كي يروح جاي واد بوت السودان وتكدر يو تري واد أنت أنا وحيسليهون معنا ميلا تجوعي كل إسماعيل ها أي إسماعيل لكن يو سكر صار أنت إيجادنا هو هستا عالم كنا هو هستا أي هذا صعدة كي سقتشان كاي فرانسيس كنا هو هستا أي يدنا هو صعدة أي يدنا هو صعدة أو كي ولا عفريقها جم هذي دحلي سلقة أبو راي عفرتانا ويسكر علي أو في شيء فاش بكسية سوماليا سقاها هستا أنت إلى هيك سكيس سومالي لان سقاها هستا أو ده هذو سمروني عيسو أنت وبنائي ده هستا سقاها هستا فرديان هذو يعني هو سومالي لان لفت كل شيء حقي حق أبو كيستاك فردي أو كسر فو كانوا كلف وأنتي وطلع هيدا الشيء جي واهرة حسنا كار كل وقت بشيء جي هلق أنت وطلع صار قرب هو إسماعيل وسقط وصلته إثيوبيا نلقي بها ككل فجادي وهي خسارة طيب بربك جودي هذا كسر الله الحساب كرم معه وقت هذا من أخرى عنه تنهض أبي اللي يسافر كسر كسران يهين وسودان قرضة لو قلاز كويس وهي شيء إذا ودك كسي وجبنا يه ما حكى سودان تويش شيء هذا من أخرى عنه معناه سفر كسا معناه سفر كل جبحي وحنا واحد حافظ اللوشي وحنا واحد نبطع هاي إنه هالشيء ما هذا إنه هالشيء كنا هدول هالشيء مولو كيد دا يلا لا سعي يتوبي عن بهالشيء سهين سوداني يتوبي وحبت كده حي سهين هو هالشيء الله بدو وطنه نبطع يا واحد سه هالشيء سو هاي وطنك عاد نبلط هاي يا ده هالشيء سوما هذيك هو قبل سكوا هيسانه ما هو بمرين ديك لك الفرطة هو وهل صور أنا الله صو قلم مر أو إسماعيل كان نحي تامك كان سير مك إسماعيل وكان نحي من يصور كذا وكان إسماعيل وكان قيسر وأحمد ويا قيس كافر كان يا كل واحد فتح صنف فجأة ماشي واحد نو أبيه وحساس أبيه سجى حلقة وسوري حسن شخص سجى وسوري موسى سجى وسوري المحن كل هاي السودان تهم وده بربورة سنة ولا سجى وسوري روتان سجى وسوري كرتي نينك سعي يا ضيعنا ضيعنا نقارن بام سو يا سياس قارن أو سو تك كتيرة واساس نيمك أحسن نملا لامور بكرام مركمة ركبت البهية تقال كوفيلم بهستان خبرات كوفيلم بهستان عيدا كوفيلم بهستان معارض كودي كات كذا نو ميل جريدي موسى مرك عارين كلو سمي حسمي أبي برتا مكبودي موسى عارين كلو سمي حسمي الله وحي جبهت هي معارض إيه جيني جان الشيخين إيه إسماعيل كسهر جيدان إيه عم قربة جيري عم تشيبوت لحد هذا قوام مصنع إيه أفري حفيسي إيه صليق إيه روح حقا أفري وها هرقيس هاي ويقول إيه يقول إسكي عليه موس ها إسماعيل ها والفجر سمو قياي والسكو مقياي هاي برتاسو إسنا دي وحال الرينك لو كاقو حاشا حاشا لو قوة برتي بسنا حاشا يبقو بها هاي يا قولوا سنة الموسيقى بركة إسماعيل إسماعيل لو قولوا سنة إسقعدة هاي قولوا واد وهاي اللي بدو لدود يا الله والله نكالة تاغيري وزاز نكا عيسي يا نكا عيسا اللي بدو لدود بكالة تاغيري واد من نوع صومالي من نوع إثيوبي واد مركا تيانك صومالي ده لفتيس تاغيري يا إسماعيل حيكو دم انت مركا عيسا دانيو حوي دقاق لهذا في قباشة لقراعة ساقري هاي مصطفى ليك زوية البيل ورالو هاي ورالو وحبا ورجل وعن واحد سؤال لنا قوته ايه يتوب يعني نيكي ماركي فاسع للرواحة وكيف العلة يا فقه فقه الكيسة لا وغير عايتما يدو وسقع عايتما سوي وحسو الشقدي سي سؤال لنا شقده اوها يا بنت عصر عايدة انا اقول لك ما تشعره هكو تشعره سيركا ستوي قريان بفشلا سو سلاك تعلام بولون فقام لصف ورس واح كستول قريو سو ما قالين كان موقت وات سيرتي بوحوق على فرين ليلو قدارات
الدارات بيصير ها يسوي عدو كلام مرة الدارات بدي مركا لازم عنده مرة ليه فيش كم عاية فيش دارات بقى وحكاستا فيك حقوقه عين عاية هي أو حين ميا دولة دي موجتة هي دولة دي الصومالية كعانك هي دولة كعانك هي الدارات هان وعيسين مركا فكرة دوانيك أنت بن حوي وحبا كم شيء أو ما هيستو حوي ما هيستو وحبا كم شيء دير كلام ما هيستو دارات بس كفلي وات دارتنا قبل عن إنه أقول نعبي بالله يا عاية أقول نعبي دولة هان حسك يا درس أنت حامل حسك يا درس أنت حامر تي دارات تي دولة تي مركا سرت فرين لوني يو حكود ما أنت مركو حوي دريش هذا سعد دريش أنا حكود ما ينطع اسماعيل وشبه ذا صوكر عيو شبه ذا مركو صوكر عيو حسي يو قلدي بورمي محاكو داي سمران هدي حقا لغا صوكر عيو تسارحا هلا هدي اسماعيل وشبه ذا حقا صوكر عيو سمرانا ملغي عبا صدقين لغا سمي حان كانت اسيسي او موسى ها لا هلا ها والله والله لغا سمينو هدي أنا كوا أصلا منا كوا يجا يا حاجة كجيل وأساس مركا شركة دولارك السفاري أستس هدي أنا سيف يوم برشية هاي السفاري سيتها وح كشيجو شركة دولية مجوين وما قعدوا سريعوا دولار أرض بلارن وبدن كود لهبي لا مدي بربر سارن أو برسل كيان كوي على سفاري كبكسو سفاري أستس إذا أقص الرئيسو برشدي كوش ممتي أو صفاف لو جرا shirkadda dhulalka ee Safari Assets waxay bulshada ugu bishaareenaysaa inay magaalada Namanga ugu hayso dhul istaraatiiji ah oo saaran laamiga qarkiisa dhulkan wuxuu ku yaalaa goob cajiib ah waana Bur Hosted hawadu caadi ma ahan jawiguna ka sii daran waana halkii loogu talagalay in lagu noolaado goobaha waxbarashada ayaa dhinaca ku haya wuxuu dhulkan leeyahay eelbiyoodkii masajid iyo buurta oo ku dalxiisi markii aad doonto qiimuhu waa macquul ayaysan ku dhaafin fursadan qaaliga ah وعفا فاينين تاسي دير سفاري أساتس كلا حرير حسن أمل أما نمبر كالي أما حفيز كشركة دي بي بي أسمال كويا لا أي نمبر كيسو يهي LGB صدوية سدح موسى أو حريرها لغاية قلي أو لطفي أو بدي إتو بينا أي قبسان ويدي أو محاكو دهاي أي إتو بي حاجة لغا صوري حلقة صوري سوما ciciga iyo balaga soo gal la sooma iyo wardheer iyo dhulkaas balaga soo gal la sooma diyaar ma dadka meesha joogay markay inuu dagaal baa waad innaba Soomaalida deegaanka dawlad iyo shacab iyo maxay iyo muhaafid iyo mucaarad kurti dagaal Itoobiya Soomaaliya u dhaxay inuu dhaco dibkeedan aragnay moogta waasaas diyaar ma kasi jeeda Soomaaliya ku riday ka dabal laga abar taawsan noqon la dhig waad Soomaan garan wax la u dhufanayo waxa weeye annaga Itoobiya waxaanu haystaa dhulkan dhul lagu dagaalamo oo Soomaaliya markii la dagaalamayo la isla sii jiiro la isla soo jiiro la isla sii jiiro la isla soo jiiro bayna naga dhigtarta waa saas danta ay naga leedahay saddexda pointi ee qodob ay naga leedahay iyo midkaaye waa Itoobiya maadaama ay danta naga leedahay laba dibi meesha isku darta maxaa ku burbura hawski hawski yaa burbura yaa marka dadka naga shanta sano nabad helay marabna marka xabad jin lagu riday hatta jin soo jin ma jintu lagu riday inay deegaanka naga dhacdo oo ka Soomaali iska daa Soomaali iska daa jintu lagu riday deegaanka naga dhacays ma wareereysa Soomaaliya sama wareereysa meel kale ha u marto anaga naga fariis روح خل انت مرتب مالك حكي سو وريكت لكن انت هذا روح كم بشري حيا فري حتى انت تشري ناس كديش ده يعني انت افرح يا صابلو واسكم انت تراهدو ده بلي حبا لك سو وريكتو هنا وضع برسك وانقنا يا عفرت حكا ده يرامي ويا ديو موقت انت هو الدمر كتا حاول اتشيرنو سوى انا كرم انت امريكي لغاية مانت قولا ده نير اعدام والبلغة فرديو ده يتوب بينا يدوسو قرمي كرم هاي راح لغا مري وقتي ورياضي كم وموسى هاي هم وده وسيد يسوي إيطاليا عليه أنا يدت كذا بيا مصطفى أنا وإيطاليا عليه مدرسة وأساس ورياضي مركب وانا هي قلبة هاي شكل قالوا مسوي دوي مالي إم يو جو وصحيح وأساس هذا سوى خصب حكايتي هذا شكل قالوا مسوي دوي كحمين على كسمالي قالوا مسوي دوي نسك ها انت هول باطي هول كي بلو قابا لكي اي در بلو على الوصف وضح يبني كوارد بلو مدر بمية سو وطرعي من شرح ماذا
وحال الله هي ما ينوت هذا الله هي ودري معايا وأساس ديب ده بمر وقولنا قلنا أنت مركز لقى صوت له فدرالك وأجي هاي أبي وأجي هاي إن صوب على ذي حكومة ذي يجب هذا هو ذي عرض خذوا من الرالك عين إن لقوا الرئي توبيا مشاس إسكت ده إن لقوا الرئي تكره إن لقوا الرئي ندين تكره قال ما إن لقوا الرئي ندين وأنا قريب كنا قلنا أودني توبيا لسكون هو أيو تطلع على قلية oo in ciidan isku dartay oo qolo ku duulahay in aan raacnaan diidnay saas moolaalkana marka ogalaanayna in aanu ayutada ku beerno ama nolomaro ama nolomaro ugu socdo waxba kama jira taas wariyo baaqi jira jira malaha hadiyan inta markii laga yimaado waa la qabanaya amniga riyooday muse markii la qabtana war wadanku ma kali ma Soomaali kaliya ma laba kala noqoto iyo ma laba ahayd way soo tagtay jarmal baalabaha way soo tagay midowgii sufitiyo dhan baa jiniga jaaraha war wadan kasta maxaa meel ku qoray haduu mar kale go'o inuu isku noqon karin oo waqooyi conference isku noqon karin waxa weeyaan oo kaliya shan tooday ee SNM ee fayraska aaminsan ee ahmarba Soomaaliga xiga leh iyo macalabaaniintooda wada carab kala intii laga qabto in la laayo adzalo way wada Soomaaliyeed dadka Soomaalidu hadii uu xun yahay oo sharkiisa iyo khayrkiisa sharku u bato in dunida la dhaafiyo maslaxa sharka badan ma fahmaayo marka diinta rabbigu cadu ku yahay Soomaa hadii la baaro ku tala baaro meel baa lagu helay wasaf kala xabsidayn loo helo marka Muuse iyo ciidankiisa kanki wadanka la dhaafiyo Isaaq waa dadka ugu gobsan waa dadka ugu qotadiyan هذا برنامج سوما قلنا عندي عندي عنك سوما هذا يرجعنا ما عليك استوى ذاك تان سيد الصاد وتري داسوك هاي وزاد هدي هذا حمر قشنا إن القبيل كشيء ولا مودي وزاد قلت له أنك بطر حرام كيو لكن غير وقوي قلنا إسحاق هذا ما أفوفت هذا أنا قلت هذا أنا دارنا قلت I'm going to go to the house. وانين قضيها وانين معقولها وانين محنكو دهاي ان عقطت اس ان ام كجرين هادو موسى يمادو ان انتي وانو با دو ريمادو اخ هادو يمادو انتو موسى جوغنا با اوري مايا حقنا وجه على صوداف مايو حقنا بورو بصوداف مايو حقنا لاس انا وطاف مايو هذا ما زبط لكن ده انت با وانو دوه وان كتو قيسن كرا وجه هذا جوغر قيسن كتو قيسن كرا لاس انا ده جوغنا برعو وان كتو قيسن كرا حدين بربرت جوغنا وان كتو قيسن كرا يدا ما كودا ان جوغو ان بورمي ادي انت ومرك موسى كما تليه مو كتليه بس ارجيتا بربري هرجيسه يجبلي بربري هرجيسه يجبلي يان قودو لغلين اتقوا تاغا هذا ما صدق وهجاك قدبكن انت سيكسو غوين نداوديال ثاني كلن دنبه نبدغليو